دروت ءُ درابات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ کہ منی توار شمارا سر بوگ ءَ انت، گم ءُ گرٹی مگندات ات، امروز ءِ بہاراں بات ات، وش ءُ وشحال بات ات۔ شرپمنداں، گوستگیں روچاں ما کسیں عطا شاد ءِ شاعری ءِ باروا گپ جت، آئی ءِ لچہ کاری ءِ باروا لہتے دانک شکسات۔ مرچی ما، مئے سرحال انت کہ کسیں عطا شاد ءِ جوڑشتکاری، جوڑشتکاری بزاں ترکیب سازی یا کمپوزیشن۔ شرپمنداں، مئے چینل اگاں شما سبسکرائب نہ کتہ تو ایشی الما سبسکرائب بکنے ءُ ایشی گوں وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکنے۔ رویں وتی سرحال ءِ نیمگا، عطا شاد ءِ جوڑشتکاری کہ ما چاریں عطا شاد ءَ وتی شاعری ءِ تہا ترکیب سازی چون کتہ، جوڑشتکاری چون کتہ ءُ لبزانی ترکیب جوڑشت کسیں چونیناں۔ دوستاں، یک آبے گوں دومی آب ءَ ہوار بیت، گالے جوڑ بیت۔ تاں زانت ءُ زانش ءِ نوکیں دنیاے ٹہیت۔ ہمک چاگرد ءَ، ہمک زمانگ ءَ پہ وت ءَ نوکیں گالوار ءُ زبان ودی کتگ۔ ءُ شما اے گپ ءَ شری ءَ زانئے کہ او وہد پہ وہد لبزانی دنیا ردوم زوران بوتگ۔ چہ درشان ءِ وسیلگ ءَ رنگ پہ رنگیں بے حساب زباناں رست ءُ ردوم زرتگ۔ ہر یک زبانے ءِ وتی یک جداہیں درشانداب، گال امبار، گالوار ءُ وتی جتائیں تبے بیت۔ پمیشکا ہر یک زبانے ءِ جوڑشت ءُ آئی ءِ رہبند چہ دگہ زبانے ءَ پرک ءُ دگری دارنت۔ بزاں یک نہ باری یک زبانے ءِ وتی یک تبے۔ انچو کہ فارسی ءِ وتی، تازی ءِ وتی ءُ ایدگہ زبانانی ہم وتی وتی راہ ءُ رہبند انت۔ ہمے حساب ءَ ما کہ وتی زبان ءِ گپ ءَ جنیں، بلوچی ءِ، گڑا بلوچی ءِ وتی۔ بلے چو کہ ایدگہ زبان کہ وتواک ءُ وتواجہ بوتگ انت، بزاں واک ءُ وس سجہیں چیزانی وتی دست ءَ بوتگ، گواجن ءُ وسائلش وتی دست ءَ بوتگ انت، آ چہ بلوچی ءَ صد ءَ سری دیما انت۔ ءُ بلوچی ہواری ءَ اے دگہ زباناں ہوں چہ فارسی ءُ تازی ءَ کمک زرتگ۔ اگاں ما کمے بجیڑیں کہ اردو ءِ جان ءَ اگاں فارسی پوشاک ءَ در بکنیں تہ پہک ءَ لشت ءُ جان در بیت کہ پرچا اردو ءِ بے کساس ترکیب، بے کساس لبز چہ فارسی آں، دگہ زبان ہم کہ استیں اردو ءَ زرتگ، بلے فارسی ءَ کہ استیں گیشتر۔ ایون کہ بلوچی ہم کہ استیں بازیں لبز اردو ءِ تہا ہوار انت۔ جوڑشت چونہا دو یا کہ چریشی ءَ گیش لبزانی ہوردگی ءَ گوشنت۔ مثلاً ترکیب کہ آ جوڑ بی، دو لبز یا دو ءَ چہ گیش کہ آ ہور بی، آئی ءَ کہ استیں، آہانی ہوری ءَ کہ استیں جوڑشت یا ترکیب گوشنت کہ چراہانی یکجاہ ءُ ہور بوگ ءَ نوکیں بزانت ءُ مانا سرکش انت۔ ءُ بگندے آ مانا ءُ بزانت، ہاس کن شاعری ءِ تہا کہ ہما گالبند یا گالرد یا جوڑشت کہ کارمرز بنت، چہ لبز بلد ءُ ڈکشنریاں آہانی مانا ءُ بزانت بگندے کہ دست مہ کپنت۔ بلے ہمے جوڑشت کاری ءِ وتی یک راہبندی بیت۔ چو کہ عطا شاد ءِ شعرے، پہ امیت ءِ دیریں کس مزانتیں آسرا، چم پہ رگامانی ہتم بومیں زرا، دریگت پیاپیں ترونگلے گوارات۔ گلزمین ءِ تاکدیم 80 ءِ سرا اے نظم یا لچہ نبشتگیں۔ نوں ایشی تہا جوڑشتاں کہ استیں ما چاریں، ایشی تہا کس مزانتیں آسر، رگامانی ہتم بومیں زر ءُ پیاپیں ترونگل دلگوش کرزنت۔ ہمے لہتے بندانی توکا۔ ءُ بچار کہ اے شعر ءِ تہا رگام، ہتم، بوم، زر وتی جتا جتائیں مانا دارنت۔ اگہ تو اے لبزاں یک یک بکنے اور ڈکشنری تہا اشانی مانا بچارے، تہ اشانی مانا جتا در دست کپاں۔ اے لبز کہ جتا جتا نبیسگ بنت، تہ اشانی مانا ءُ بزانت لبز بلدانی تہا یا ڈکشنریانی تہا شمارا دست کپاں۔ بلے وہدے یک جوڑشتے یا ترکیبے جوڑ بنت، چوکہ رگامانی ہتم بومیں زر، تہ ایشی مانا ہمینچو شایگان بوت کہ ہمینچو بنی آدم ءِ مجگ یا ذہن پگر ءِ دمک ءُ کشکاں بروت، تہ آئی ءِ مانا آسر نہ بیت۔ لبز بلدانی دنیا ءَ مستر ءُ شایگان بنت۔ انگت چاری بستار آ وت دگہ دنیائے کہ وہدے اگہ ما اشاناں استعاراتی کہ استیں کالب ءِ تہا ایر بکنیں ءُ اشاناں بچاریں۔ زبان چہ لبزانی تش ءُ ٹکراں ردوم زورنت۔ کسان کسانیں ٹکر ءُ تشاں چی۔ اے ٹکر چنچو ارزشت دارنت؟ مقدمہ ابن خلدون ءِ تہا کہ است نبشتہ انت، آئی 38می در ءَ تاکدیم 575 ءَ آ گوشیت کہ زبان صنعت کی طرح ایک ملکہ ہے۔ یہ ملکہ جس قدر کامل یا جس قدر ناقص ہوتا ہے، اسی قدر معانی و مطالب کی ادائیگی میں اچھائی اور برائی سے فرق آتا جاتا ہے۔ پھر نفس مفردات لغوی سے یہ ملکہ نہیں نصیب ہوتا، بلکہ اس میں تراکیب کلام کی شناخت دخول لابدا ہے۔ جب متکلم کو یہ مہارت حاصل ہو جائے کہ معانی مقصودہ کو مقتضائے حال کے مطابق الفاظ مفردہ کی ترکیب سے ادا کر سکے تو بلاغت کے اعلیٰ مرتبت پر پہنچ جاتا ہے اور سامع کو اپنا مقصد بحسن خوبی سمجھا سکتا ہے۔ جوڑشتانی کارمرزی یک نیمگے شاعر ءِ شعری پہتہ کاری ءِ حال ءَ دنت، تہ دومی نیمگ ءَ ہاسیں شعری اندیمیں اسرار ءُ لسانی تب ءِ ندارگ کشی ءَ کنت۔ اردو ءِ نامداریں نبشتہ کار شمس الرحمن فاروقی وتی نامداریں کتاب شعر شورانگیز ءِ اولی بنبند ءِ تاکدیم 68 ءَ نبشتہ کنت کہ یہ بات یاد رکھنے کی ہے کہ عربی و فارسی کے عام الفاظ کو مرکب کرنے سے کلام کی سطح معمولی بول چال کے مقابلے میں تھوڑی بہت بلند تو ہو جاتی ہے، لیکن اسے سچی فارسیت نہیں کہہ سکتے اور نہ اس طرح کی تراکیب کو کلام کا کوئی خاص حسن کہہ سکتے ہیں۔ ہمارے پرانے نقادوں، خاص کر نیاز فتح پوری نے فارسی تراکیب کی خوبصورتی کا اکثر ذکر کیا ہے۔ بلے ما کہ وتی جوڑشتاں چاریں تو مئے شاعری ءِ تہا مئے جوڑشت کہ استیں زگراں، خالصاں، آئی ءِ وتیگ ءَ، نہ چہ فارسی ءَ زرتگیں، نہ چہ اردو یا دگہ زبانے ءَ۔ البتہ 950 ءِ زمانگ ءَ، 960 ءِ زمانگ ءَ کہ ما چاریں، اودا مارا بازیں شاعرانی ترکیب یا جوڑشتانی تہا ما گس کت کنیں کہ آ ترکیب فارسی یا اردو یا دگہ زبانانی رنگ ءَ۔ جوڑشت ہما وہد ءَ زیبدار بیت کہ چرائی ءَ نوک ءُ زیباہیں چہرے سر بکشیت ءُ دومی ایش کہ آئی ءِ مانا ءُ بزانت ءِ تہا شایگانی بیت۔ ہر حساب ءَ شعر ءَ بچارئے تہ ہمے کارمرز بوتگیں جوڑشت ماناہانی دگہ دنیایے بیت۔ عطا شاد ءِ شاعری ءِ تہا مارا بے حساب جوڑشت ءِ بلند مانائیں شعر دست کپاں کہ ہمے عطا ءِ شاعری ءَ چہ ایدگرانی شاعری ءَ جتا ءُ گستا کننت۔ پہ درور وتی ہیال ءِ واگاں عطا ءِ شاعری ءِ زید ءِ نیمگ ءَ بہ ترینیت ءُ دلگوش بکنیت کہ عطا چے گوشیت ءُ آئی ءِ جوڑشت چنچو پر شایگان انت۔ عطا ءِ یک لچہ ءِ لہتے بند من شمئے دیما واناں، ایشی توکا دو جوڑشتاں ہیال بکنیں کہ ہوشامیں ارواہ، ہیالانی جلگہ۔ اگاں اے لبزاں جدا بکنیں، ہوشام جدا یک لبزے، ارواہ جدا یک گالے، ہیال جدا ءُ جلگہ جدا، بلے ہوشامیں ارواہ یک ترکیبے جوڑ بوت ءُ ہیالانی جلگہ ہم یک ترکیب ءُ جوڑشتے جوڑ بوت۔ تو اے شعر ءَ دلگوش کنیں کہ دل کہ ماریت تہ آسر کسے وانک ءُ بے وانک، زندانی ہمراہ ہوشامیں ارواہے پلوا۔ واہگانی تلام انت۔ حکمانی زیمل۔ شنگن تئی حکمانی زیمل ہر کجا، ما نز چو کہ گٹ گریں ءُ پار چمدار تئی کلیں جہان۔ وت جلگہیں تہنائی۔ ما گلزمین ءِ جہمنند گوں تو ہوار، وت جلگہیں تہنائیاں گمسار ءُ گار۔ مہپری زیمل، ہدوکانی آبریشمی دامن۔ او سمین تئی ہدوکانی آبریشمی دامن ءَ، تاں زباد مال ءِ زیمیں دل انت۔ مہپری زیمل انت۔ یا کہ نیلگیں کاپر، روچ بے نیک ءُ بد ہر کسی واہر انت۔ نیلگیں کاپر ءِ برہنگیں ساہگ ءَ موج ءِ دریا بہ بیت۔ ادا لہتے جوڑشتاں دلگوش کن ات، یاتانی زپتیں ساہت، بے گناہیں نیت، دو براتیں بے وسی۔ یاتانی زپتیں ساہت انت، من گوں رگام ءِ بے گناہیں نیت ءَ نشتہ دو براتیں بے وسی ءَ جیڑگ ءَ آں۔ گندیم نماہیں مہلب۔ اے وہد پہ آ دوار قربان، پوچ انت کہ ماں پوچیں کوڑواں انت، جاہے کہ پہ نام گپت شیطان، گندیم نمائیں مہلبات۔ آدم دے خدا، خدا دے آدم، متاع چراگ۔ عطا پہ مہر زریت نود گنج دریائیں، مدام بات تئی نیت متاع چراگ۔ ماہکان نود ہچ جمبرا آوار نہ کنت، موج یک برمشیا آوار نہ کنت، موج یک برمشیا ماہکان کدی تار جتگ۔ امیت ءِ وشبوئیں دن و زند ءِ سمین۔ اے ساہ کہ چو تلوسیت، امیت ءِ وشبوئیں دن ءِ زند ءِ سمین ءَ پہ زریت۔ ما یک دگہ دروری ءِ نیمگا کسیں رویں، کسیں چاریں کہ چے گوشگ بوتگ۔ مجلہ قومی زبان فروری ءِ 983 تاکدیم 4 ءِ تہا نبشتہ انت کہ مرکبات، تراکیب آمیز کلمات کے برجستہ استعمال سے ندرت کلام ہی آشکارا نہیں ہوتی، بلکہ شاعرانہ افکار کی قدرت متشکل ہو کر معاصر مفکرین کے لیے چیلنج اور قارئین کی غذائے فکر بھی بن جاتی ہے۔ مرکب اضافی بالخصوص فارسی تراکیب میں فکر و خیال کے مقصدی جزو کو مؤثر قطعیت سے پیش کرتا ہے اور صوتی اکائی بن کر روانی کلام میں خارج نہیں ہوتا۔ مرکب کی اضافت ادا صوت نیز تسکین نفس فراہم کرتی ہے۔ شرپمنداں، عطا شاد ءِ شاعری ءِ تہا جوڑشتانی دریائے کہ تچیت۔ عطا ءَ انچیں لبز و گال گچین کتگ انت و انچیں جوڑشتاں ساچتگ، چریشی ءَ پدر بیت کہ عطا ءِ ساچشتی شہار چنچو مزن انت۔ عطا ءَ زانتگ ات کہ چہ پیسرا جوڑ بوتگیں جوڑشت آئی ءِ شعر ءِ درد ءِ درمان نہ انت، پمیشکا آئی ءَ نوکیں جوڑشتانی دنیائے سازت کہ ہمے دنیا چہر و ماناہانی دنیائے۔ اے ردا واحد بخش بزدار جولائی 2013 ءِ تاکبند مچکدگ ءِ کیچ ءِ تاکدیم 7 ءَ کسے نبشتہ کنت کہ عطا وتی تجرباتانی درانگازی ءِ درگت ءَ نوکیں کالب درگیت کنت کہ آ ایوکا ہشک و ہوادگیں لبزانی شوہازکاری نہ انت، بلکیں درشانی ءِ نوکتریں صورتانی شوہازکاری و درگیجکاری ات۔ عطا اولی ازمکار انت کہ آئی ءَ چہ درستاں پیسر لبز و گالاناں چہ زبان و بیان ءِ رواج گپتگیں و لس کارمرز کتگیں کالباناں در کنان ءَ پراسراریں مہری تلازمات و یک نوکیں نظام و رہبندے دیما آورتگ و ہمے مہری تلازمات وتی توکا تہمتہیں و تل و توکیں گوناپے ءِ واہند انت۔ عطا شاد ءَ کہ ہما جوڑشت کارمرز کتگاں، آہانی وتی وتی جتاہیں پجارے۔ عطا ءِ عہد ءِ شاعری چہ آئی ءِ چہر و جوڑشتانی سوب ءَ وتی یک جتاہیں بالادے ءِ واہند انت۔ دوستاں، اگاں عطا ءِ شاعری تپاسگ بہ بیت، ہمے جوڑشت پگری و ازمی جہتا شعرا گوں مانا ءِ نوکیں امکانات و ساچشتی تجربگاں آژناگ کنت۔ عطا ءِ شاعری ءِ چہ درستاں ستا کرزیں گپ اش انت کہ عطا ءِ زبان، عطا ءِ گالبند، عطا ءِ جوڑشت و چہر وتیگاں۔ آ گاجیل کتگیں چیزاں کوارا نہ بندیت۔ یک رندے پدا وتی ہیال ءِ تاکچہ ءَ عطا ءِ شاعری ءِ جوڑشتکاری ءِ ڈگار ءِ نیمگا پچ بکن ات و سیل بکن ات کہ عطا چی گوشیت۔ قہر گرنچیں زمانگ یک جوڑشتے، ترکیبے، سے لبزی، بلے دلگوش کن ات کہ چشیں قہر گرنچیں زمانگا تو نبوج مہرگ ءِ دانگا، ادا تراول انت نہ جگر منی، ادا کہربا نہ بدن تہی۔ گوانزگی موجانی زری ہادیں۔ اے گوانزگی موجانی زری ہادینکا تئی خیال منی زرد ءِ شوہاز۔ چونیں ما اے گپے بگیشیناں کہ گیشتر ترکیباں کہ ما اشکنیں ہا دو لبزی ترکیباں، بلے دو لبزا چہ گیش سے لبزی یا چار لبزی کسیں ترکیب، اے باز کسیں گرانیں ہنرکاری و ایشی ہرچ مردمے کار نہ ایں۔ اے کار مطلب عطا شاد ءِ وڑیں شاعرانی کار ایں کہ سے لبزی یا چار لبزی کسیں لبزانی کسیں ترکیب ءَ جوڑ کن، چونکہ تو ادا دیست کت کنے کہ گوانزگی موجانی زری آدینک۔ اگاں اے لبزاں جدا جدا بکنے، گوانزگ جدا یک لبزے، موج جدا، زر جدا، آدینک جدا، بلے عطا شاد ءَ چون کسیں ترکیبی جوڑ کتگ، گوانزگی موجانی زری آدینک۔ ہمے رنگ ءَ تو پدا دیست کت کنے کہ ادا سے لبزی و چار لبزی مارا کہ استیں ترکیب گندگ ءَ کہ ورنائی ءِ سہار ءِ پل یک ترکیب، دومی ادوک ءِ وس، سیمی ترانگ ءِ تہمبل۔ اے شعر ءِ توکا کسیں، اے ما چارت کنیں کہ اے دوئیں مصرعانی تہا یا دوئیں شعرانی تہا، چاریں مصرعانی تہا عطا ءَ چون کسیں کارمرز کتگ۔ سرپیت کد تہی ورنائی ءِ سہار ءِ پل، چو دامن انت منی عمر ءِ ہتم وداریں کل۔ پہ بے وسی دی نہ ساڑیت منی ہدوک ءِ وس، کجا ترئیت تئی شادیں ترانگ ءِ تہمبل۔ شیشگیں جو، سلام پر تو نیلیں تیاب و شیشگیں جو، سلام ڈن و دمگ پل زریں، سلام، سلام۔ شیشگیں شہجو، سرمہ بندیں کوہ، سبزگیں تل و سرمہ بندیں کوہ، تئی رہچار شیشگیں شہجو۔ تب دازگ۔ تئی آبریشمی ملگور ءِ سمینی ساہگ، منی تب دازگیں زردار ءَ کدی امبازی۔ یا کہ گلاب درنزیں سمین، پدا سے لبزی ترکیبی جوڑشتے۔ مہرانی گوربام ءِ گلاب درنزیں سمین، زند ءِ اول روشیں گلیں مستاگین۔ یا کہ امباز ءِ ہتم سمینی ساہگ، ماہکانی ہی انارکانی تہی، تہی زلپانی سمینی ساہگ، تہی امباز ءِ ہتم چوپارزانی و بے قیمت ءَ کلدار ءِ ٹلنگار ءِ سرا بیت بہا نیادی ءَ کئیت۔ شپ ماں پتاہیں روچ، استار توسیں ماہ۔ شپ ماں پتاہیں روچ ءِ شہمانی واجہ ءِ تو، استار توسیں ماہ ءِ شہر آسراتیں ساہ و جمبر ہزیں ودار ءِ۔ روباہند نگرہ درنزیں ساہگ، رونشت و روباہند یک، پہ ماہکان ءِ نگرہ درنزیں ساہگ ءَ۔ تنگا شلیں ماہکان، گواڑگ ہمبوہیں استار، اے سے لبزی ترکیباں یا جوڑشتاں۔ شعر ءَ دلگوش کنے کہ ہیالانی نیلیں پچیں آزمان، من وتی منہا کے بزاں کہ چے گنجیں زری درپشیں روچ۔ تنگا شلیں ماہکان، گواڑگ ہمبوئیں استار داریت۔ استال برمشیں جمبری، زرشان بہ بیتیں تئی سرا، استال برمشیں جمبری، ساہیل بکن تئی دیدگاں روزردگ ءِ زردیں زری۔ تپرکہیں پاس، سجلیں زہیر، کس نزانت مئے تپرکہیں پاساں، واب و آرام تاں کجا رستہ۔ گند تئی سجلیں زہیرانی شانتگیں دام تاں کجا رستہ۔ منت ءِ چراگ، رخشیت ماں بدن تاں مریت منت ءِ چراگ، یاتانی شہر ءَ دروئی ءِ شپ چون روچ بی۔ ہیال ءِ اوست، واہگ ءِ پیلہی ہیال ءِ اوست، شادہ و مہر مجتی زند ءِ آسری عمر ءِ روچ رژنائی، آدمی ذات ءَ رژن ءِ آشوب انت۔ بوسگانی ہزار نازییں پل، سجدگانی نوشتہ، ہدا مرزییں ساہت۔ بوسگانی ہزار نازییں پل گیمرتگ انت، سنگ جاہا کجام گوہرا پولگا ہے۔ شرپند، مئے اے کسیں مثالانی دئیگ، شعر یک مندے انگتا پش کپتگ کہ سجدگانی نوشتہ، ہدا مرزییں ساہتانی دل ءِ پرشتگیں شک مان آہتگ انت۔ دوستاں، مئے اے شعرانی، ما ترکیبانی کہ نام ءَ گریں، شعرانی درور ءِ دئیگ ءِ ہوں مانا بزانت اش انت کہ تاکہ مئے گوشداروک یا ہما کہ شعر ءِ دنیا ءَ گوں آژناگی ءِ نیمگ ءَ روگ ءَ انت، آ بزان انت کہ عطا ءَ اے ترکیباں یا جوڑشتاں چون وتی نظم ءُ غزلانی تہا ءُ دستونکانی توکا کارمرز کتگ۔ کچلیں موہ۔ تو پہ کچلیں موہ ءَ کسے ءِ درانگاز ءَ عہدے ءَ را ایر برتگ، آسکے زمین ءَ بیت، آپ بیت، آپ ءَ را ہچ نہ درے لوٹیت۔ تبد آزگ۔ چے مناں دات تئی شہدییں رکاں اے دوست، من کہ تا انگت ءَ تبد آزگی آں اینارو۔ پیاپیں ماپر۔ درینے کہ نہ زہتگ جڑانی بے وفائیں دوریا، جانے کہ باہوٹ انت پیاپیں ماپرانی منتا، گستا کہ وت ہچ وت ہزوک۔ شرمنداں، شعر ءِ دوزواہ اے گپ ءَ شریا مارنت ءُ زاننت کہ جوڑشتانی کارمرزی عطا ءِ شاعری ءِ تہا چونیں نوکیں تبے ساچان کنت ءُ ازمی جہت ءَ آہانی زانگ ءُ پجارگ ءُ مانا ءِ شاہگانی ءِ تہا روگ ءَ وانوک پہ وت ءَ چون گچین کنت۔ عطا ءَ دائما وتی شاعری ءِ تہا مانگیشتگیں تجربگاناں وتی دست سنچی گرپت ءُ آورتگ۔ شرپنداں، اش ات مئے مرچیگیں سرحال عطا شاد ءِ شاعری ءُ آئی ءِ جوڑشتکاری۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔